La reproduction sexuée et asexuée chez les moisissures. La reproduction sexuée est composée de plusieurs étapes. La première étape, la plasmogamie, c'est-à-dire la fusion de deux cellules haploïdes. Donc, voici sera la fusion de cytoplasme de deux cellules haploïdes, mâle et femelle, et comportant chacune un seul exemplaire de chaque chromosome, appelé progamétocyste plus les femelles et progamétocyste moins اللي هي mâle. Ces deux cellules formant alors une cellule dikaryote. بعد ما يصير la fusion تاع cytoplasme تتشكل عندنا خلية نسموها la cellule dikaryote. Ensuite la karyogamie, c'est une deuxième étape. La karyogamie, oui, deux noyaux se fusionnent afin de donner une cellule diploïde à deuxième chromosome. في هذه المرحلة تاع la karyogamie يصير فيها la fusion تاع deux noyaux تاع المâle والفيميل ويمدونا deuxième chromosome. Puis il y a une double division cellulaire qui permet de passer de cette cellule diploïde à quatre cellules haploïdes. هنا يصير الميوز كون تولي عندنا 4 cellules haploïdes كل خلية عندها deuxième chromosome. Après l'appareil sporifère se forme puis libérer les spores qui vont germer. Après يتشكل عنا الجهاز ولا الأبوار تتشكل عنا الأبوار et libérer les spores qui vont germer ومن بعد تعاود تنبت من جديد. هذه بالنسبة لا reproduction sexuée. بالنسبة لا reproduction asexuée, lors d'une reproduction asexuée commencée par la formation de l'appareil sporifère. La reproduction asexuée تبدأ من la formation de l'appareil sporifère conidiospore sporange due à la ramification d'un if. S'ensuit la réaction de spores identique à la suite de division cellulaire mitose. Puis comme pour la reproduction sexuée, si spores sont libérés et germés. في هذه المرحلة واش يصرى غادي نشرح هنايا في الشيما خير باش تفهموا غايه. كما راكم تشوفوا هي المرحله الاولى لو بريمي ايتاب سي لا بلازموغامي التي يتم فيها لا فيزيون دو سيتوبلازم. دونك السيتوبلازم تاع الخليه 1 بلس اللي هي فيميل مع الخليه 2 سيتوبلازم خليه ثانيه اللي هي مال تصرى بيناتهم لا فيزيون التي يتم فيها لا فيزيون دو سيتوبلازم تاع دو سيلول. كل خلية تحمل ان كروموزوم مال اي ان كروموزوم فيميل. ابخي لا فيزيون دو سيتوبلازم تتشكل عندنا خلية نسموها لا سيلول ديكاريوت. اوكي هذه في المرحلة الأولى. دون لا دوزيام ايتاب اللي هي كاريوغامي التي يتم فيها لا فيزيون دو نوايو تاع لي نوايو. الأولى تاع السيتوبلازم دوزيام تاع لي نوايو نسموها لا كاريوغامي. هنا يصرى لا فيكونداسيون تاع الغامات مال مع الفيكونداسيون تصرى لا فيكونداسيون تاع الغامات مال مع الغامات فيميل. هنا يولي عندنا خلية واحدة تتكون من ان بلس ان كروموزوم. ابري يولي عندنا دو كروموزوم. هذه بالنسبة للمرحلة الثانية اللي هي كاريوغامي. بالنسبة للمرحلة الثالثة اللي هي الميوز، في هذه المرحلة يتم تضاعف الكروموزومات. يولي عندنا 4 سيلول سيتادير كل خلية عندها 2 كروموزوم. هذه خلية تسمى سيلول ديبلويد اللي عندها 2 كروموزوم صافي 2 اوكي. Après le méiose تدخل الخلية في la formation de l'appareil sporifère التي يتم فيها تكوين أو تشكل لسبور. يتم فيها تكوين ولا تشكل لسبور. et après la expulsion du spore اللي هي يتم إطلاق هذه الأبوار et enfin la germination du spore. بعد تنبت ويتم تكرر هذه العملية avec d'autres mycéliums. هذه بالنسبة للا reproduction sexuée. في la reproduction asexuée après la formation de l'appareil sporifère يتم إنشاء هذه les spores identiques
لي سبور المتطابقة الانقسامات للخلية، ثم يتم تحريرها الي ليبيغي هذه لي سبور ايجيرمون وتعاود تنبت. يعني في الايتاب تاع في لا ريبرودكسيون اسيكسوي سهله لا على لا برودكسيون اسيكسوي. دونك يكونوا هذوك اللي قلت لكم عليهم اللي هي المرحله لي دو ايتاب توالا يتكرروا عند لا ريبرودكسيون اسيكسوي. قلنا باللي ابري لا فورماسيون تاع لاباراي سبوريفيير يتم انشاء الابوار، يتم انشاء هذوك لي سبور يكونوا ايدونتيك متطابقه الانقسامات. ابري يتم تحرر هذه لي سبور ايجيرمي، تعاود تنبت من جديد وتتكرر نفس المراحل مع دوطخ ميسيليون. دونك s'ensuit la création de spores identiques à la suite de division cellulaire mitose. Puis comme pour la reproduction sexuée, ces spores sont libérés et germent. وهذا هو الريزومي تاع la reproduction sexuée et la reproduction asexuée عند les moisissures. La différence entre la reproduction sexuée et reproduction asexuée. La reproduction sexuée تكون في الجامات خاصة غير بلي جامات، اما بالنسبة لا reproduction asexuée نو. اوكي هذا مكان. اي حاجة ما فهمتوهاش حطوها لي في الكومنتير، وبالتوفيق للجميع.